بلوچستان کے ساحلی شہر گوادر سے گدروشیا پوائنٹ کے نمائندہ عبید اللہ بلوچ کی رپورٹ کے مطابق، گوادر کے رہائشی لاپتہ مسلم ولد احمد علی کی عدم بازیابی کے خلاف ان کی اہل خانہ کی جانب سے جاوید کمپلیکس سے لے کر گوادر پریس کلب تک احتجاجی ریلی نکالی گئی۔ ریلی میں خواتین اور بچوں نے شرکت کی۔ احتجاج میں لاپتہ عظیم دوست کے فیملی ممبران بھی شریک تھے۔ گوادر پریس کلب کے سامنے مظاہرین سے خطاب کرتے ہوئے حق دو تحریک کے مرکزی جنرل سیکرٹری حفیظ کیازئی، لاپتہ مسلم کی والدہ اور ہمشیرہ اور لاپتہ عظیم دوست کی ہمشیرہ نے کہا کہ مسلم کو 10 دسمبر 2024 کو ان کے گھر شنبے اسماعیل محلہ سے مسلح افراد جبری طور پر اٹھا کر اپنے ساتھ لے گئے ہیں، جس کا تاحال کوئی پتہ نہیں۔ ہم ہر دروازہ کھٹکھٹا کر تھک چکے ہیں، لیکن ہمیں مایوسی کے سوا کچھ نہیں ملا ہے۔ اس لیے ہم نے فیصلہ کیا کہ ہم اپنے پیارے کی بازیابی کے لیے روڈوں پر نکلیں گے۔ انہوں نے سرکار کو 3 دن کی مہلت دیتے ہوئے کہا کہ اگر 8 فروری تک مسلم کو بازیاب نہیں کرایا گیا تو کوسٹل ہائی وے پر دھرنا دیا جائے گا۔ وڑا مکن، مئے براتا بیار ئے۔ براتا ہچ گناہ، ہچ قصور نیست، وسرا چو گپتا بند کتا۔ ما سجیں بلوچ راجا گوں دستبندی کنیں۔ ما ریلی کشیں، مئے ریلی ءَ ہوار بہ بئے گوں۔ منی براتا بیارے، نی شما نیانی منی جند آواز چست کن۔ ہمائی ما خاموش بیتگاں، مستریں گوار پاد اتکا عظیم ءِ۔ نی ما کستریں گوار پاد اتکا عظیم ءِ واسطہ گپ جناں۔ یکے منا داشت نہ کن۔ شمارا گوں دستبندی، بیائے مئے ریلی ءَ ہوار بہ بئے۔ سجیں برات گوارا گوں دستبندی۔ منت وار۔ گڑا ما کارگاٹ روڈا بند کنیں۔ او پدا مارا کس بھی ہچ جست کت نہ کن، شما روڈ چی واسطہ بند کتا، شمئے وجہ چی ایں؟ او مئے بلوچ راجا گوں ہمے دستبندی کہ درست مارا ہوار بہ بنتیں۔ چی واسطہ کہ یکے واسطہ نہ ایں، پورے درستانی واسطہ ایں۔ او ہمے جست، ہمے چی ہم کنگ لوٹاں تاکہ 8 تاریخ تک مئے برات نیاورتے، پدا مئے جست اے کس مئے کہ شما روڈ چی واسطہ بستگ۔ او شما چی واسطہ نشتگے؟ او شما منت وارا کہ شما اتکگے، مئے گوں مارا ہوار بیتگے۔ بلوچستان کی تازہ ترین خبروں سے باخبر رہنے کے لیے گدروشیا پوائنٹ چینل کو یوٹیوب پر سبسکرائب کریں اور فیس بک، انسٹاگرام اور ٹک ٹاک پر فالو کریں تاکہ آپ سے کوئی خبر رہ نہ جائے۔